آشین آدی نه‌دیر؟ آش رشته. آش رشته. کلیبرین آشیدیر. بلی. نمنه‌دیر ایچینده قویورسونوز؟ آدی نه‌دیر؟ آش رشته. آش رشته. کله‌برین آشی. نمنه‌دیر ایچینده قویورسونوز؟ تبریزده آش میوه ده دئییرلر. آلو، اریک. من مجدد هامینیزدان سپاسگزارام به خاطر حضور گرمینیز. بو اتفاقی کی، بو گونلری بورادا دوشوبدور، بو جشنواره کی، برگزار اولونور. با عنایت به این که زمان آز ایدی، کوتاه ایدی. بیز دوشنبه گونو بونو، باخ کی، بو ایللری دوشدو. اودور کی، بخش خصوصی‌نین الی گلدی، قالخدی. بورادا اجراسی بخش خصوصی ایله اؤز جاوانلارینا واگذار ائله‌دی بو اجراسی. اونون کناریندا اداره پشتیبانی ائدیر. من تک به تک عزیزلری کی، بورادا بو مراسمین، بو جشنواره‌نین برگزاری‌سینده لطف و عنایتلری اولوب، زحمتلری اولوب، هامیسیندان من تشکر ائدیرم. خصوصاً او بخش خصوصی، او جاوانلار، کله‌برین جاوانلاری کی، اوچ گونده بو اتفاقی رقم ووروبلار. بیر دنه تجربه ائده‌جک کی، بوندان بو مراسم برگزار ائدیلر. ایکینجی، بو کی من صمیمی قارالاییب، وعده ائدیرم. ایجاد کارگاه صنایع تکمیلی. کلیبر چون بهارآیی، همه دوران ز دلسایی، عمانت برق رؤیایی، به خوابت ز آسمان بینی. ز تبریز است و 30 فرسنگ، نشان از بقا هر سنگ. در ایران سینه اندر سنگ، بقایش باستان بینی. حؤرمتلی خالقیمیز و عزیز ایزله‌ییجیلر، هر واختینیز خئییر اولسون. امید ائدیرم کی، همیشه بئله قولاغیمیز گؤزل سؤزلر، گؤزل موسیقی‌لر ائشیتسین. آها، هه، اونو دئییرم. واریم، واریم وار. داستانلارا سیغمایان شهرتیم وار، شانیم وار. اوزاق، اوزاق ائللرده آدیم واریم، واریم وار. داستانلارا سیغمایان شهرتیم وار، شانیم وار. قهرمانلار ایچینده نئچه قهرمانیم وار. قهرمانلار ایچینده نئچه قهرمانیم وار. جوان شیرم، بابکم، نبی‌یم، کار اوغلو، یا آذربایجان اوغلویام، آذربایجان اوغلویام. من بو ائلین اوغلویام، آذربایجان اوغلویام. نظامی‌لر اولادی، نسیمی‌لر نسلی‌یم. یوردوم اونلار یوردودور، من گونشلر فصلی‌یم. نظامی‌لر اولادی، نسیمی‌لر نسلی‌یم. یوردوم اونلار یوردودور، من گونش نفسلی‌یم. طبیعتیم بئله‌دیر، توی بایرام هوسلی‌یم. طبیعتیم بئله‌دیر، توی بایرام هوسلی‌یم. اورک دوست سوراقلی، سفره‌سی بول اوغلویام. آذربایجان اوغلویام، من بو ائلین اوغلویام. آذربایجان اوغلویام، من بو ائلین اوغلویام. آذربایجان اوغلویام، من بو ائلین اوغلویام.